السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں ساجد فقیر صاحب دا۔ سئیں لکھدن کہ تیݙے ڳالھیں توں ہݨ پک تھیندے، تیݙا ذہن بݨیندا کوئی تاں ہے۔ اساں ہر دا بھرم رکھیندے ہیں، پیا بھرم ونڄیندا کوئی تاں ہے۔ ساݙے بارے اڄ معلوم تھیندے، تیکوں ونڄ بھڑکیندا کوئی تاں ہے۔ توں ساجد ایویں نئیں رسدا، توں ساجد ایویں نئیں رسدا، تیکوں چیندا لیندا کوئی تاں ہے۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں عمران نعمان رضوان، تحصیل پروآ توں۔ عمران نعمان رضوان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔